آواز شد آسمانا اوی جبرائیل کے محمد خیر الابرار دے اوی جبرائیل زیمو بر نبی اکرم دے گل پہان داندر رسالت کی دہا شما دے دشپد میرا ضلع مکان تا محترم دے زیرا زخالک در برنرک در پانا حکم تدارنگی درغنی پروردگار دے سوکی چراہی جی آواز شد آسمانا اوی جبرائیل کے محمد خیر الابرار دے بڑی طلعت سا نورانی شمیدہ نور دی تازہ عقل ندی پا قدرت ہی غفور دی چلی پا حضرت دار طرف ندا سرور دی عباد رف رف کا اغانت دا ملکہانا ختم میں تجسر کر دیون رفتار دے سوکی چراہی جی آواز شد آسمانا اوی جبرائیل کے محمد خیر الابرار دے بیرت پیزت وط تنبیق لی دربانا سداہر پلک محمد آخر زمانا ناگہان رگت فرشتوں شفا آسمانا پورت بناری تحفظ شل ہر خوانا ہر طرف جوڑ نورانی شمکا تار دے سر کے چراہی جی آواز شد آسمانا اوی جبرائیل کے محمد خیر الابرار دے ہر طرف سجود نورانی شمباران دے یو طرف پتا نبی آخر زمان دے آگوش محبوب مکان دے لا مکان دے لری میں دمہا حجاب داتا کو جانانا لری میں دمہا حجاب داتا کو جانانا دوڑ زمان رپ مرس کر بلن دیوار دے سوکی چراہی جی آواز شد آسمانا اوی جبرائیل کے محمد خیر الابرار دے یا عبد اللہ جمع شوف بان پلا مکان کی روز نور نداؤ کا پجسم دپا بان کی روزائی شہرولو پائے پر پتا جہان کی جوڑے پر آتش کا تکر جہانا جرید عارف سے ہوئے داندار دے سوکے چراہی جی آواز شد آسمانا اوی جبرائیل کے محمد خیر الابرار دے تشاہین خوراک سرکار یا کن پران دے شاہین خوراک دستر کو تشاہین سا کتاب ندی قربان فلد قرآنا قربان شویل کابنا بیاسین مکتا لکا مخچد اسفرگ میں پساپن وندم چی تعریف کوم دا حسن نازلین سا عبداللہ کوسی کا زخد بڑھتا دے ایک کوکڑی دا دنیا شر رنگین سا روح شریف